اخويا رورو، هيا قوم. هي انت شنو فيه؟ عصبي وعم تزعق لي، انا شنو سويت لك؟ والله صاحب الشغل مزعج، طردني من الشغل. ليش طردك؟ انت شنو سويت؟ لاني تاخرت ساعة. شنو كنت عم تفعل بهاي الساعة يا بصراحة؟ كنت عم العب. عم تلعب يا فالح؟ راح اضربك. لا لا لا. حسنا، ما راح اضربك هاي المرة، لكنك اذهب وابحث عن عمل. ما في. هي اخوي، ما في طعام. لا، لا يوجد طعام. ولا مال. ولا مال، فلسني، لا يوجد اي شيء خالص. طب شنو رأيك اخوي اذا سرقنا؟ سرقنا؟ ايه. ليش يعني؟ ما راح نسرق اي شيء، نحن مو نحب الحرام، نحن بنحب الحلال. مرة واحدة فقط اخوي. لا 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 لا، لا، مستحيل. مرة واحدة أرجوك. مرة بتجيب التانية. أرجوك. حسنا، شنو راح نسرق؟ بنك القرية. بنك القرية؟ هذا بيبقى فيه حراس، وهذا بيبقى فيه حراس، ولو شافوني راح يقتلوني ويضربوني. لا تخاف أخوي. حسنا، قل لي كيف راح نسرق بنك القرية؟ أنا عندي الحل هون. هون؟ إيه. إيه؟ هاي خوذة، وهذا الدرع، وهذا بنطلون أنا ناخده، وهذا حذاء. تعال أيها الحذاء، وهذا سلاح. واو، إنه أعرف هذا السلاح، هذا السلاح كان موجود في الجيش. أنا بعرف كيف أعمر أخويا. راح تأخذ هذا الرصاص، ستضعون هكذا. انظر أخويا، انظر أخويا، واو، انظر كيف راح أوقع هاي الصورة. بشو، واو، إني وقعت هاي الصورة. أنت كلش شاطر يا أخويا. حسنا، هيا بنا. هل ينفع أخويا أن نسرق البنك في النار؟ لا لا، بالليل أخويا، لكي ما يرانا أي أحد. حسنا، يلا خلينا نقعد وننتظر. واو، أنا فرحان. رورو. ايه انت يا اخي يا دودو، شنو في كلي؟ هيا بنا كي نسرق. نسرق؟ اي والله، اجا الليل. يلا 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 يلا. هيا اخويا. لكن كلي شنو راح نفعل بهاي الدروع؟ راح نختبئ بها لكي لا يرانا احد. اي والله انا عرفت. يلا خلينا نلبسها هون كذا. واو، انا فرحان. يلا يلا تعال اخويا. حسنا اخوي. والله انا مو عارف وين طريق البنات، لكني راح انتظر اخويا. واو، انزلوا حبايبي على شكل القمر، كلش رائع والله. هي اخويا. ايه يا اخويا راح دودو؟ اقول لك خطتي يا اخويا. قول لي شنو في؟ اننا راح نحفر نفق تحت الارض، لانهم عاملين الخزنة تحت الارض. حسنا، هكذا يا اخويا راح تحتاج الى pickaxe. اي نعم. تعالي تعالي تعالي، ان عندي pickaxe. ها هي ال pickaxe والله، انا راح اخذ واحدة. خذ لك. انا إيه؟ وين بضاعتي؟ خذ اخوي مني واحد. انت والله شكلك معك شنو تصاد به ال pickaxe؟ هيا اخوي. ايه شنو في؟ هيا. هيا بنا، لكن اي افتح. قل لي يا اخويا وين طريق البنك؟ هونيك. هونيك وين؟ هذا هو العملاق، كلش عملاق. واو، والله هذا البنك كلش رائع والله. نعم. عشان يا اخويا يلا يلا نبلش في الخطة. من هون راح نحفر هون اخويا. هون هكذا من هون اخويا، انا اخترت هاي الحتة. يلا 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 يلا، انزل انزل انزل. اي والله هذا كان احد مسويه حتى نحن نسرق هذا البنك. واو، شنو هاي واو، هذا.